السلامة مرحبا بكم. هذه تك نيوز. نتقابلوا اليوم باش نعملوا تيست جديد وانبوكسينغ نتاع تليفون جديد دخل المارشي التونسي. كنا شهر التالي حكينا على الماركه الصينيه الجديده اللي دخل تونس اللي هي الاوبو تستينا الاوبو اف 1 وتستينا الاوبو نيو 7. اليوم باش نتستيو الاوبو اف 1 بلس اكسبير سيلفي. باش نعملوا الانبوكسينغ مع بعضنا باش نشوفوا لي بوين فور ولي بوين فيبل نتاعو. اسكو سي ان بون بلان ولا بارابور اللي موجود في المارشي. كيف ما كنا نحكيو باش نعمل الانبوكسينغ نتاع الاوبو اف 1 بلس. في الباك نلقاو التليفون. مع التليفون نلقاو لي بانغل اللي نخرجوا به لاكارت سيم. نلقاو المانيوال ديوتيليزاسيون تاع التليفون. ونلقاو لي توي سيليكون فورني افيك لي تليفون اوبو الكل موجودين في تونس. نلقاو لو ستاندارد كابل يو اس بي، سي ان يو اس بي نورمال مش يو اس بي تيب سي. نلقاو les écouteurs, ce sont des écouteurs standards. Et enfin, نلقاو l'adaptateur secteur اللي هو adaptable للفاست تشارجينغ. التليفون هذا كيف ما حكينا في الفيديو نتاع الاوبو اف 1 بان في منظره يشبه برشا للايفون، خاطر هذا سي دو ميتال ميتاليك. التليفون هذا فيه ان اكران دو 5.5 بوس فول اتش دي، يخدم بالاندرويد 5.1 وفيه ان بروسيسور اوكتا كور، في 4 جيجا دو رام، وفي دو اباري فوتو. الحاجه جديده في السمارت فون هذا بارابور لي زوتر سمارت فون انه لاباري فوتو افون اقوى من لاباري فوتو اريير. نلقاو 16 ميجا بكسل pour l'appareil photo avant ونلقاو 13 ميجا بكسل avec flash pour l'appareil photo arrière. دونك التليفون هذا اوبو خدمت عليه باش يكون ان اكسبير سيلفي كيف ما قالت هي. با فوالا قاعدين نتسيو في الاباري فوتو افون تاع الاوبو اف 1 بلس بور قاعدين نصوروا في فيديو بالتليفون هذايا. كيف ما قاعدين تشوفوا لا كاليتي دو لاباري فوتو افون دو لوبو اف 1 بلس est une qualité طايره برشا. دونك اقوى فوالا اقوى من l'appareil photo arrière. Donc c'est plutôt pour les lives Facebook ou là pour les selfies. Donc ça sera très efficace et très utile. Ben voilà, هذا test l'appareil photo arrière. C'est 13 mégapixels. La qualité est مش خايبة. Pour un smartphone معناتها 13 mégapixels. نجم تعاوننا باش نصوروا باش نجم تخلينا نصوروا دي فيديو qualité طيارة. Et voilà, tout simplement. التليفون هذا il est compatible 4G. التليفون هذا فيه un écran de 5.5 pouces AMOLED. الريزوليسيون تاعها 1920 x 1080 بيكسل. المنظر نتاعو il est élégant, surtout ce couleur de rose, on peut dire rose gold زاده. يخدم بالفيش جاك العاديه نجمو نركبوا عليه لي زيكوتور فورني، والا كان عندنا دي زيكوتور ولا دي كاسك نجمو نركبوهم عليه. التليفون هذايا فيه ان ليكتور دامبرانت ديجيتال في البوطون اهو. Voilà, c'est l'emplacement de la carte SIM. Il y a un double SIM. Un lot de démarrage مع بعضنا. التليفون هذا كيف ما قلنا فيه ان écran de 5.5 pouces Full HD. Donc نجربوا la résolution تاع l'écran نحطوا une vidéo نتسيو بيه. كيف ما قاعدين نشوفوا لا كاليتي نتاع فيديو qualité vidéo et qualité son, les deux sont parfaits برشا. نعملو طلع على الكاركتيرستيك نتاعو ابروبو لو تليفون. فوالا التليفون هذا يخدم كيف ما قلنا بالاندرويد 5.1، فيه un بروسيسور اوكتا كور، فيه 4 جيجا دو رام. Donc la combinaison entre le processeur et la mémoire RAM donc تصلح plutôt للجماعة الجيمر المغرومين باللي جو.
Ben, في 52 giga disponible sur 64 giga. Donc le système نلاحظوا انه ماخو اسباس كبير اللي هو 8 جيجا. اي فوالا هذا هو التليفون الاوبو اف 1 بلس اللي الاوبو حابه تسميه زاده اكسبير سيلفي للناس المغرومين بالسيلفي وباللي لايف فيسبوك. التليفون هذا يتباع ب 1199 دينار في تونس. اذا كان نحبوا نقارنوه بالتليفونات اللي في الجام تاعو فيكو هو الاوت جام نتاع الاوبو، دونك نقارنوه بالاوت جام نتاع سامسونج نتاع ابل ونتاع هواوي اللي هما ديسپونيبل في المارشي التونسي. اذا كان باش نقارنوه فيكو هو سي 5.5 بوس نقارنوه بالايفون 7 بلس et non pas de l'iPhone 7 خاطر الايفون 7 سي 4.7 بوس دونك الايفون 7 بلس سي 5.5 بوس. نقارنوه زاده بالجالكسي اس 7 ايدج ونقارنوه زاده بالهواوي بي 9. Donc par rapport à ces trois smartphones, le Oppo F1 Plus c'est un bon plan. Le téléphone هذا إذا كان باش نقارنوه بالجالكسي S7 Edge, ça sera un très bon plan par rapport au S7 Edge, car le S7 Edge il est vendu à plus de 2349 dinars, tant que هذا il est à 100 dinars. Et ils ont les mêmes caractéristiques presque. Par rapport au iPhone 7 Plus il est vendu à 2899 dinars, tant que le Oppo F1 Plus بالنسبة للعباد اللي عندها un budget mini. نجم سمارتفون هذا يريبون لي بوزوان نتاعهم. جماعة الجيمر ينجموا يلعبوا بيه فيكو في 4 جيجا دو ميموار، ان اوكتا كور، ان ايكران دو 5.5 بوس فول اتش دي. دونك اذا كان باش نقارنوه في الجام دو بري مش في الجام لا اوت جام نجموا نقارنوه بالسامسونج جي 7 برايم اللي هو اون فونت ا 849 دينار ارخص من الاوبو. سوف كو الحاجه الوحيده اللي تفرق بينهم 1 جيجا دو رام. L'appareil photo frontal de J7 Prime c'est 8 mégapixels et n'est pas 16. Donc par rapport au Samsung J7 Prime, je peux dire que le Samsung J7 Prime est un bon plan par rapport à l'Oppo. Donc je peux dire que le J7 Prime في بلاصه نتاخذوا l'Oppo. إذا كان عندكم un budget mini تلاقوا على un smartphone فيه des caractéristiques قويين. في نفس الجام نتاعو نلقاو زاد الهواوي G9 Nova Plus. Qui حكينا على l'Oppo F1, qu'on a le Oppo F1 ce n'est pas un bon plan par rapport à l'existant sur le marché. Il est vendu à 799 dinars. Avec ce budget, on peut trouver un smartphone, un smartphone moyen gamme, un Samsung ou un Huawei, qui a les mêmes caractéristiques que ce Oppo. Donc pour le Oppo F1 Plus, c'est la même remarque par rapport à la moyenne gamme. On trouve la moyenne gamme Samsung ou Huawei des smartphones à quoi Oppo ou Arkhas. Donc Oppo il est un très bon plan par rapport à la haute gamme. إذا كان نقارنوه فيكو هو سي لاود جام نتاع اوبو، إذا كان نقارنوه باللاود جام نتاع سامسونج ونتاع ايفون ونتاع هواوي دونك إلي ان تري بون بلان. دونك ينجم يكون ان تري بون بلان بارابور لاود جام وينجم يكون ان موفي بلان بارابور لا موين جام. وصلنا اليوم لنهاية الفيديو، ان شاء الله يكون عجبكم التيست، ان شاء الله لقيتوا لا ريبونس على لي كيسيون اللي حاجتوا بهم. الجمعة هذه تستينا الاوبو اف 1 بلس، المرة الجاية ان شاء الله نتستيو الاوبو A37. اوبو دخل في 4 سمارت فون تونس هما الاوبو F1 الاوبو نيو 7 الاوبو F1 بلس اوبو A37. نتقابلوا في فيديوهات جديده ان شاء الله الجمعه الجايه. لاكثر الفيديوهات نجموا تدخلوا على الباج فيسبوك نتاعنا تك نيوز تونيزي ولا على السيت ويب نتاعنا www.technews.tn. في الامان وباي باي. كان معكم محمد خليل في توحيد.